علال مس نقص عركي أنا كواقب قديم جميلة نجرك إذي بوليتيكا وبزحنا زبان نجر أم أفريقيا أي سرعني أبا هاقرنا يسرح يدوتبل أنت ليش بلا كذا لخو أم أفريقيا أي سرعني وكويس بلا كذا لخو كاب أفريقاويان فولياتينا هيقنتو ليلي ما هو أفريقيا فليات تغنسي فتسمنا لنا مساعتهم تمساسلنا جيبلنا نكون أبتي جغننتن هركوتنتن لك علاقة كاب كالوت أفريقيا وين بفلاي كابتن تسلمتي فليز بلنينا كمان تقول كاغنا فتسمنا نجم أفريقيا وين زي نمثلكي مثلك أبدي ديمقراطي ودي الديمقراطي أفريقيا وين ما هنا يتلفناني أنس أب كله كمتم أفريقاويان أحواتنا إليها من صنيح مو اسكي أبدا بزيادة مساس لنا مبريحة بنا أفريقيا ديمقراطية خمسة سرعة تفلت النخ مالتي إذي حبرة سلفة وسرعة زولوه بارتغان بالكام مكفل نادي سبنا بزي تدلي مفسس دم كم شموت تفلت النخ حكي قدمي نزي كينا نحطها من لاسيقنا بحبرة سلفة وسرعة بسلام سلطان نسقاقرا زم حدرا هاقرات أفريقيا كم زلو أخذ تفلت دو كفلت مدلقو بعد من يقص كاكتبت غانا موزامبيك ناميبيا موريشيس زعم السلا وحدات هاقرات اللوا قصرن زنايت كوين زيكونس أب حنت هاقر ون كسرح انت غيلوسي أو أفريقيا يسرحني كام بال كخلق لكم غيليو سلامت يغن جنازي بالعلن حقن بوانت سلطان هزبن ممحدار أو أفريقيا يسرحنيو يلكم تزاربو نسولا تصبق جيرا غير داكي كلمي يقنا كترمل زي كان قرات له زي العلن حق له سلطان نزبي مركب زبال مد نقر سعدو نعنا حين في كاتو لنا يلم جمت وقديو نسو نعاتم تريد سرح لهم نعنا كم ناتهم ما يقبع النانيو دغت والزلغة نعنا زي اللي ناسي فعلنا كوشتنا فترة زلنا نايتعدو ريا الكابزي ناس قريز بسلفي تقفى في الكاسي حين فيش كذا ولا تعزب كيغا اسبوع قنبر نزيلو مع السقالسو لمن تايلي مو تغالي سنيرو اسبوع قنبر نوانتا كم سقالس دمارو سيع كامل دي أقر ناقا مقزات نتعز قبره اسبوع قنبر ما نوقت كحلو لي غدانا دنزل لها مسر سوساني هزبي إرتران مخباري نيرو كبال سلسمعكي راي ناي طريقة مرامري شله نمسر سوساني هزبي إرتران نقال الزل ناخذ لغلوكا
ህዝቢ ኤርትራ ናጽነት ከም ዝደሊ ስለ ዝፈለጡ እዮም ከም እንተዘይከው እንዳ ባዕላቶም ዶ ረፈረንደም መፍቀዱ ሽዑ ህዝቢ ኤርትራ ናጽነት ኣይንደልን ኢና እንተኢሉ ነቲ 30 ዓመት ተቓለሱሉ ረሲዖም ዝኽክብሉ ዝሓስቡ መስለካ ህዝቢ ኤርትራ እውን ናጽነት ኣይደለንሲ ምበለን ዋላ ሕጂ እውን መረፅ እንተዝበሃል ናጽነት መመረፀ እንታይ ኸስከ ብልክዕ ትብል ዘለኻ ናጽነት ዚ ዋላ ሕጂ እውን መደለየ ናጽነት ደሞ ህዝብና ብድምፁ ረጋጊፅዎስ ነኳ ናጻ ከም ንኸውን 28 ዓመታት ሓሊፉ ተደናግረኒ ለኻ ንጉሰ መዲ ንጋርካን ጎን ገዲፈ ግና ክብለካ ዝደለኹ እዚ ሕጂ ናብ ህግደፍ ተቐይሩ ዘሎ ግንባር ህዝቢ ኤርትራ ብድምፁ ዕድሉ ናይ ምውሳን ዓቕሚ ከም ዘለዎ ርኢ ነይሩ እንታይ ዳ ክልተ መልሓስ ትዛረብ ሚልዮን ረፈረንደም ፍትሓዊ ነበረ ንልካ ተኻቲዕካ ናብ ዘይትፈልጥሲ ሕጂ ተመሊጥካ ሳላ ድምፂ ህዝቢ ኢኻ ትብል ኣለኻ ህዝቢ ኤርትራ ካብ ኣብ ትሕቲ መግዛእቲ ናጻ ኮይኑ ክነብር ብዓብላሊ ከም ዘድመፀ ዓለም ዝመስከረትሉ ክስተት እዩ ነቶም ኣይነድምፅን ኢና ዝበሉ ኸ እንታይ ውሕስነት ተፈጢሩሎም ኣይፋልን ነጻ ሃገር ዝብሉ ኣካላት እንተነይሮም ከ ብነጻ ርእይቶም ክገልጹ ዕድልን ውሕስነትን ተፈጢሩሎም ዶ መቼም ንሳት ድሌትካ ዘበለ ንህዝቢ እንፊትፊት ዘእትወሉ ምፍልላይ ጥራይ እዩ አንዳ ውድብ ዚ ግዜ ዝንሕና ኣፍሪቃውያን ዘድልየና ጽኑዕ ተሪር ሓያልን ራእይ ዘለዎ መሪዕነትን እዩ كما يقول كحدنا زي كيف مسلك معسيغا بهزب ኤርትራ ክትተማመን ክትጅመር ህዝብና ከምዚ ኢሉ ብስኒት ክነብር ዝኽእል ዘሎ ሳላ ሓያል መሪዕነት እዩ ክንደይ ስድድ እያ ዘላ መስለካ ትፈልጥ ኣነ ብኸመይ ህዝቢ ሓያል መንግስቲ ከም ዘድልዮ ከም ዝገጠምክዎ ብዙሕ ምምርማር ከመን ዘድልዮ ይኮነን كيف تعد متوسو انت عين التغير ايه تعزبه ምናልባት ኣብዚ ዝዓብዓቦም ጭቆና ኸይከውን ከምኡ ዝገብሮም ኣይምሰልከም ኢሉ በዞም ወፃኢ ኮይኖም ዝቃወሙ ኢኻ ኩላተን ናይዚ ዲሞክራሲ ዝበሃል ሓተላት ርያ ተማጊራውያን ዝበሃሉ ሳላ መንግስትና ብሓደ ዝጠንፎም ብዙሕ ባእሲ ኣይትርእየሎም ኒኻ እንታይ ኢሎም እዮም እሞ ክበኣሱ ኣብኡ ኮይኖም እውን ከምዚ ኣብዚ ዘለዉ ብትእዛዝ ሰበስልጣን መንግስቲ እዮም ዝካየዱ ንሱ እንዴዳ ዝብለካ ዘለኹ መሪሕነት ማለት ተም ተቃወምቲ ዝበሃል ዳ እሞ እንታይ ኮይኖም ኣብ ሓንቲ ዘይጥርንፉ እዛ ያክል ኢሎም ዝጀመርዋ እኳ ሓቃይሽ ሚሉ ዓርቂ
أفلما قرباس جيتنا نيرا لحرقنا بعلا فركش كشكت الجميرة أنا صغير من نسي بعلاتهم بايتو ودبايتو قبل الجميرة مسي بزعوات بايتو دم أغبأس الجميرة وبلا قالوا حزبي بزي حيال مرعنت حد النتي تسنعني نينيتيغا حدنت تبلا زلغا مأزوزنت مالتكا دغون بتي مرعنت زغي سلكا مقدي تمازيس كامي غادمة انتهت تعتلو مرعنتنا قابز بزوة تركيا نسوسوا كاب سماي زنطقون أيكونون دحريدا نرسم كومو جيروم ناراي وانبر لازم تقوم تقا قدين دقدا ذا فيسبوكوكا قدت قورا نازلة بكا كلاتهم تنتنتي كلاتهم غازيتين يازت كوين امسي أبغزهم كوين مبكت مكاميرا نوصو ديسكور اسمعنا نايمانا مين أنسمع حبري تاكوا تما أكيد يوم تساكزلو وانت وين دعمو منستر زينا يدلني يوم على تكوي قابتات متس إرترا دا منستر زينا يهولني زغون حبريتا دما زم كلاي مسلنن حزبي كاب تقول حريو نتي صحوف نافق قدميت كم تصويو حدش ترئيو ديمقراسي يزغا بريزيدنت غا نتا تلفزيون تغوصاصيرو نعو نعي تراي سمعوني كبلنا يكونن موني زغاني بسكرين زمت تقولها زربات سمع مالت كويو زيت بريزيدنت غاسي نتغك نزوم قولعتو لهم زلغا كله زقورو قياتات تزيعلو الكخوم يزبلنا زلو كابتوم ناي قدم قولعوس እዞም ዘመናውያን ቆልዑ ዝያዳ ቁም ነገር የለዎም ኸውን ኣብ ክንደ ሚኒስትር ዜና ድማ ባዕልና ኣየና ያቓልቦ ክወሃቦ ኣለዎ ኣየናይከ ሸለል ክበሃል ግብኦ ክንፈርድ ኢና ድሮኳቲ ናይ ዜና ሚኒስትር ኣብቲ ሶሻል ሚድያ ድህቦ ንምርካብ ምስ ቆልዑ መናጥል ኣሎ كل سب أبك شنو فيديو انت ملي دا منك سمعيو ما عندي انت قامتكوا بزيتا تاسقا خانين حجزي زوت زلو فيديو تاتن نار حلن زتقا قعلو مدرق كوين زلو ولكا كوي زلو نيناسي لذي ديمقراسي ودى الديمقراسي قنا ينزلنا هيمانوت بير ولا أورجا قيبلنا أبتي أقرأ نترين أغني تكور زلنا أجوغا أبتات مس إرترا حزبي بيهرو ሃይማኖቱ ዋላውን አውራጁን አክበረ በሰላም ክነብር እዩ ንኹሉ ብሓደ ዝገዝእ ሓያል ሕጊ ክህልወና ስለ ዝኾነሲ ሓለፋታት ኣብ ውልቀ ሰባት ኣይኮነን ክወድቕ እኔ ዛኔ አውራጃ ነገር ዛ ዓዲ ዓድኻ ጎደወይ ጎደዋኻ ናይ ባዕድካ ዘሻቕለኒ ሰብ በብቕዓቱን ብኽእለቱን ጥራይ ዕድላት ክኽፈተሉ ኩሉ ሰብ ኣብ ትሕቲ ሕጊ ብማዕረ ዝዳነ ተወዳዳርነት ዘተባብዕ ቁጠባ ዘዕንበበሉ ሃገር ክንሃንጽ ምስ ጀመርና ተሓባቢርካ ምስራሕ ዘዋፅእ እናኾነ ኣብ ካልኦት ዓበይቲ ረብሓታት እናተኮሩ እዞም ኣውራጃውያን ትብሎም ዘለኻ ኣደብኦም ናብ ካልእ ክገብሩ እዮም ሕጂ ግና
ሞያውያን ኣብ ዘይጥርነፍሉ ቁጠባዊ ደርብታት ኣብ ዘይብሉ ሰባት ብዓድን ዓውድን መንነቶም ክፍለጡ እንተደለዩ ኣይተሓዞምን እዩ። ከምዚ ደቂ ማይ ተመናይ ምስ ደቂ ሰንበል እናበልካ ዝግበር ምፍልላይ እኳ እዩ። ኩለኻ ኣብ ኣስመራ ብሕጊ ክትነብር ግና ክትግደድ ኢኻ። ግርምባ ንስኻሲ ኣመሓደሪ ነዛ ጉዳይቲ ከምዛ ቀላል ጌርካ ቐሚጥካ ነዚ ኸመን ይገብሮ ኢልካ ዘይትሓትት ሓያል መሪሕነ እንተሎ ጥራይ ከምኡ ዝግበር እምበር ኣነስ እዚ ዝብዚስ ምናዳ ካብዚ ሃገር ምስ ወፀ የሰክፈኒ እዩ። ይሰምዑኻ እንተኮይኖም እስከ ገለበሎም ዞም ተቃወምቲ ፍትሒ ወዲ ፍትሒ እንዳበልኩም ካብ ተፅሙናሲ ንርእስኹም ቅድም ፍትሓውያን ኩኑ በሎም መጃኻ ዋላ ንስኻ እውን ከምታ ናቶም ኣብታ ክሽነኻ ኮንካ ቪድዮ ምላ ማኣኒ ተኸዳጅዕ ኣበይ ዝጠቅሚ ኢንተርኔት ኣለካ ኮይኑ ዘዚ በለኻ ክትሰሚዕኻ እምበር ከምዝሃበካ ኣላሚሊ በቃ ክፉእ እናዛረብካ እኳ ሸጊርከና ሻው በልካላስ ካልእ መዓልቲ ክንምለየና